ھۆرمەتلىك ۋەتەنداشلىرىم، ئەمدى ما تۆۋەندىكى ئىككى لېكسىيەگە نەزەرىڭىزنى ئاغدۇرۇڭ. چۈنكى بىز باشتىكى لېكسىيەدە سۆزلىدۇق. جۇڭگونىڭ دىپلوماتىيە ۋەزىرى ياكى دىپلوماتىك ئەمەلدارى، دىپلوماتىيە ئەمەلدارى ياڭ جيېچى ۋاشىنگتوننى زىيارەت قىلدى دېدۇق. ئەمدى ما يەردىكى ما لېكسىيەلەرگە دىققەت قىلىڭ، ۋەتەندىشىم. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى كېڭەش پالاتاسى تەيۋەن سەيلە ساياھەت قانۇنىنى قارشى پىكىرسىز ماقۇللىدى. ماۋزۇلۇق خەۋەر 2-ئاينىڭ 8-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. ما ئۆي سەل ئىسسىق ئىكەن، سەل ئۇسساپ قالدىم. خەۋەر مۇنداق باشلاندى. يەنە بىر ئوقۇۋېتەي جۇما، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. ماۋزۇنى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى كېڭەش پالاتاسى تەيۋەن سەيلە ساياھەت قانۇنىنى قارشى پىكىرسىز ماقۇللىدى. ماۋزۇلۇق خەۋەر 2-ئاينىڭ 8-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسىنىڭ كېڭەش پالاتاسى تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتى 2-ئاينىڭ 7-كۈنى چارشەنبە تەيۋەن سەيلە ساياھەت قانۇنىنى قارشىلىقسىز ماقۇللىدى. كېلەر قەدەمدە كېڭەش پالاتاسىنىڭ ئومۇمىي ئەزالىرىنىڭ ماقۇللىشىغا يوللىنىدۇ. كېڭەش پالاتاسى تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتى مۇھاكىمە قىلغان نۇسخا ئەينى چاغدىكى ئاۋام پالاتاسى تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتىنىڭ ئەزاسى چابوت ئەپەندى ئوتتۇرىغا قويغان لايىھە بىلەن ئوخشاش. شۇڭلاشقا، بۇ قانۇن لايىھە كېڭەش پالاتاسىنىڭ ئومۇمىي يىغىنىدا ماقۇللانغاندىن كېيىن، ئاقسارايغا يوللىنىدۇ. پىرېزىدېنت ترامپ ئىمزا قويغاندىن كېيىن، ئۈنۈملۈك بولۇپ قانۇنغا ئايلىنىدۇ. تەيۋەن سەيلە ساياھەت قانۇنى چەكلەش كۈچىگە ئىگە قانۇن. دىققەت، ۋەتەنداش. تەيۋەن سەيلە ساياھەت قانۇنى چەكلەش كۈچىگە ئىگە قانۇن. ئەگەر پىرېزىدېنت قول قويدى دېگەن گەپ، مۇشۇ قانۇن بويىچە شەرتسىز ئىش قىلىسەن دېگەن گەپ. بۇ قانۇندا مۇنداق بەلگىلەنگەن: ئامېرىكا سىياسەتتە ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتىنىڭ ھەر دەرىجىلىك ئەمەلدارلىرىنىڭ تەيۋەنگە زىيارەتكە بېرىپ، ئوخشاش دەرىجىلىك ئەمەلدارلار بىلەن كۆرۈشۈشكە رۇخسەت قىلىش. تەيۋەن ئەمەلدارلىرىنىڭ ھۆرمەتلەنگەن ئاساستا ئامېرىكا قوشما شتاتلىرى چېگراسىدىن كىرىشىگە، ئامېرىكا ئەمەلدارلىرى بىلەن كۆرۈشۈشىگە، جۈملىدىن ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى، دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكى ئەمەلدارلىرى بىلەن كۆرۈشۈشكە رۇخسەت قىلىش. ئامېرىكىنىڭ تەيبېيدە ياكى تەيۋەندە تۇرۇشلۇق ئىقتىساد، مەدەنىيەت، ۋاكالەت ئورنى، ۋەكىللىكى، ۋاكالەت ئورنى ۋەكىلىنىڭ ھەمدە تەيۋەن ئامېرىكا تەسىس قىلغان پائالىيەتچان ئورگىنىنىڭ ئامېرىكىدا مۇناسىۋەتلىك مۇلازىمەت بىلەن شۇغۇللىنىشىغا ئىلھام بېرىش. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ تەيۋەندە قۇرۇلغان ۋاكالەتلىك ئورنىنىڭ مۇناسىۋەتلىك ئىشلار بىلەن شۇغۇللىنىشىغا رۇخسەت قىلىش، تەيۋەننىڭ ئامېرىكا تەسىس قىلىنغان پائالىيەتچان ئورگانلىرىنىڭ مۇناسىۋەتلىك پائالىيەت بىلەن شۇغۇللىنىشىغا رۇخسەت قىلىش. كېڭەش پالاتاسى تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتىنىڭ رەئىسى باب كوركېر يىغىن ئېچىلىشتىن ئاۋۋال مۇنداق سۆزلىدى: تەيۋەن ئامېرىكىنىڭ ياخشى دوستى، ياخشى شېرىكى، كۆپ جەھەتلەردە ئامېرىكىغا ياردەملىشىپ ئىش قىلىدۇ. ئۇ ئوخشاشلا باب كوركېر، سېناتور ماركو روبىيو، سېناتور بېن گاردىن، سېناتور باب مېنېندېز قاتارلىق سېناتورلارغا مۇشۇ ئىش تۈپەيلى ئالاھىدە رەھمەت ئېيتتى. سېناتور باب مېنېندېز پىكىر قىلىپ، تەكىتلەپ مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا تەيۋەن مۇناسىۋىتى دېموكراتىيەدىن بەھرىلىنىدىغان كىشىلىك ھوقۇق قىممەت قاراشلىرىغا باغلىنىشلىق. ئامېرىكىنىڭ تەيۋەنگە بەرگەن ۋەدىسى ئامېرىكىنىڭ دۆلەت بىخەتەرلىكى ۋە مەنپەئەتى ئۈچۈن ئىنتايىن مۇھىم. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسىنىڭ ئاۋام پالاتاسى 1-ئاينىڭ 9-كۈنى تەيۋەن سەيلى ساياھەت قانۇن لايىھەسىنى بىر ئېغىزدىن ماقۇللىغان ئىدى. بۇ يىل 1-ئاينىڭ 9-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئاۋام پالاتاسى بۇ تەيۋەن سەيلى ساياھەت قانۇنىنى بىر ئېغىزدىن ماقۇللىغان. بۇ قانۇن لايىھە ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسىدە ئىككى پارتىيەنىڭ يۇقىرى دەرىجىدە ئورتاق تونۇشىغا ئېرىشتى. ئاۋام پالاتاسى جەمئىي 81 نەپەر ئەزا ماقۇللىدى، قوشۇلدى. شتابى ۋاشىنگتوندا تەسىس قىلىنغان تەيۋەن ئاممىۋى ئىشلار كومىتېتىنىڭ باشلىقى چىن جىڭيى بايانات ئېلان قىلىپ، مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا تەيۋەننىڭ يۇقىرى قاتلام رەھبەرلىرىنىڭ ئامېرىكا قوشما شتاتلىرى يۇقىرى قاتلام رەھبەرلىرىنىڭ ئۆزئارا زىيارەت قىلىشىغا قويۇلغان چەكلىمىلەرنى بىكار قىلىشى لازىم. ھامىنى ئامېرىكىنىڭ تۇپرىقىدا. پەقەت ئامېرىكا كىمنىڭ ئامېرىكىنى زىيارەت قىلىشىنى بەلگىلەشكە ھوقۇقلۇقتۇر. بېيجىڭنىڭ كومپارتىيە رەھبەرلىرىدە بۇنداق ئىمتىياز بولماسلىقى كېرەك. تەيۋەن بىلەن ئامېرىكا ئورتاق قەدىر-قىممەت قاراشلىرىدىن بەھرىلىنىدىغان دوستلاردۇر. ئىككى دۆلەت رەھبەرلىرى ئۆزئارا زىيارەت قىلىشقا قويۇلغان چەكلىمىلەرنى بىكار قىلىش، ئىككى دۆلەتنىڭ ھەمكارلىشىشىنى، ئىككى تەرەپنىڭ ئىقتىسادىنى، سىياسەت ۋە بىخەتەرلىك ساھەلىرىدىكى مەنپەئەتلىرىنى كۈچەيتىدۇ. بۇ خەۋەرگە يېزىلغان ئىنكاسلار، دىققەت قىلىڭ، ھە، ۋەتەندىشىم. ئىنكاس بىرىنچى. رەھمەت، پىرېزىدېنت ترامپ. ئىككىنچى، ئىنكاس ئىككىنچى. ئاللا ساڭا يار بولسۇن، ئامېرىكا. جۇڭخۇا مىنگو ھۆكۈمىتى، غەيرەت قىل. ئىنكاس ئۈچىنچى. كېڭەش پالاتاسى ياخشى ئىش قىلدى. ئىرادە قەتئىي، پوزىتسىيە ئېنىق بولىدىغانلا بولساق، دېموكراتىك قىممەت قاراشلارنى قوغدايدىغانلا بولساق، ئالۋاستىلار تىترەيدۇ، ياۋۇزلار ياۋۇز غەرەزلىرىنى يىغىشتۇرىدۇ. ئىنكاس تۆتىنچى. بۇ دەل رەئىس شى جىنپىڭ كۆرۈشنى خالايدىغان نەتىجە ئىدى. بۇ دەل رەئىس شى جىنپىڭ كۆرۈشنى خالايدىغان نەتىجە ئىدى. ئىنكاس بەشىنچى. پىرېزىدېنت ترامپ ھەقىقەتەن ئامېرىكىنى يەنە بىر قېتىم ئۇلۇغ ئامېرىكىغا ئايلاندۇرىدىغان بولدى. تەبرىكلەيمىز، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى سېناتورلىرى، كېڭەش پالاتاسىنىڭ سېناتورلىرى. سىلەرنى تەبرىكلەيمىز. بۈگۈن سىلەر تەيۋەن سەيلى ساياھەت قانۇنىنى بىر ئېغىزدىن ماقۇللىدىڭلار. ئاللا سىلەرگە يار بولسۇن، سېناتورلار.